салом шунавандагони гиромин, охирин таҳаввулоти Тоҷикистон ва ҷаҳонро дар нашри навбатии барномаи иттилоотии хабар мустақиман аз студияи марказии радиои муҳоҷир мешунавед. امروز صحبت تلفنی میان پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان و پرزیدنت جمهوری قزاقستان قاسم ژامارت توقیف برگزار کردید. ضمن گفت و شنیدها سران دو دولت جنبه‌های مهم همکاری تاجیکستان و قزاقستان و همگرایی منطقوی را بررسی کردند. جانب‌ها سرعت رشد استوار شریکی استراتژی بین تاجیکستان و قزاقستان و مهمیت تلاش‌های منبعث مشترک برای دستگیری این روند را مهم دانستند. دفتر مطبوعاتی پرزیدنت جمهوری تاجیکستان جزئیات صحبت تلفنی سران هر دو دولت را چنین شرح داده است. قزاقستان شریک مهم تجارتی و اقتصادی تاجیکستان است و کشورهای ما عنعنه دیرینه مناسبت‌های خوب و دوستانه متقابلا را دارند، گفته است پرزیدنت تاجیکستان. ضمن صحبت اوید به پنجشنبه کرونا ویروس جانب‌ها به همدیگر درباره وضع کنونی در زمینه پاندمی در دو کشور معلومات دادند. پرزیدنت تاجیکستان واکنش سریع‌وقتی قزاقستان برادر را به پنجشنبه این سرایت خطرناک قید کرد و چاره‌های قطعی رهبریت و حکومت قزاقستان را در این ضمن ستایش کرده است. پرزیدنت‌ها از بحران اقتصادی و آغاز تنزل نوع جهانی اظهار نگرانی کردند. آورده شده است در شرح خبر دفتر مطبوعاتی پرزیدنت جمهوری تاجیکستان. آزمایشگاه دوزندگی فاکولته تکنولوژیا و دیزاین دانشگاه تکنولوژی تاجیکستان به استحصال نقاب‌های طبی شروع کرده است. خبر می‌دهد خدمات مطبوعاتی وزارت صنعت و تکنولوژی‌های نو جمهوری تاجیکستان متخصصان فاکولته تکنولوژیا و دیزاین با نظارت معیارهای استانداردی طرح نقاب را تهیه نمودند که آموزگاران و دانشجویان به دوزندگی مشغولند. رهبریت دانشگاه در صورت ضرورت به کارمندان و دانشجویان خود نقاب‌های طبی را پورا پیشنهاد می‌کند که شماره عمومی آنها 6000 نفر گفته می شود. اینچنین پیشنهاد نمودن نقاب‌های طبی به دیگر دانشگاه و دانشکده‌ها، کالج‌ها، مؤسسه‌های میانه عمومی تعلیمی و تشکیلات و کارخانه‌ها پیش بینی شده است. گفته می شود که دانشجویان و آموزگاران توانستند در فرصت کوتاه زیاده از 1,000 نقاب‌های طبی استحصال کنند. قید کرده می شود که در دوخت نقاب‌های طبی محصولات پختگین وطنی استفاده می شود. قبلا وزارت صنعت خبر داده بود که یک قطار کارخانه‌های دوزندگی جمهوری بر اثر پاندمی از کرونا ویروس در جهان به استحصال لباس و نقاب‌های طبی شروع کردند. غیر از آن بعضی کارخانه‌های صنعت خوراکواری در کشور به استحصال داروهای آنتیسپتیکی گذاشتند. طبق معلومات وزارت تندرستی تا به امروز یگان حالت سرایت یافتن ساکنان تاجیکستان به کرونا ویروس مشخص نگردیده است. شما خبرهای روز را مستقیما از استودیو مرکزی رادیوی مهاجر شنیده استودید. اساسیاسیون بین المللی روش که بخش از گروه بانک جهانی می باشد برای لایحه با برق تامین کنی دهات در تاجیکستان 31.7 میلیون دلار جدا می کند. سازشنامه موافق بین حکومت تاجیکستان و این مؤسسه مالیوی روز چهارشنبه 8 اپریل در پالات پایانی پارلمان کشور به تصویب رسیده است. مبلغها برای تامینات اهالی 61 دهه ولایت مختار کوهستانی بدخشان و 74 دهه نزدیک سرحدی ولایت ختلان صرف خواهند شد گفته است وزیر مالیه تاجیکستان فیض‌الدین قهارزاده و وکیلان پارلمان. قید کرده شده است که لایحه ساختمان شبکه‌های خرد را برای پیوست شوی به شبکه‌های متمرکز، ساختمان انفراستراکچور برای استحصال نیروی برق از جمله نیروگاه‌های خرد برقی، نصب گنراتورهای بادی و پنل‌های آفتابی، ساختمان انفراستراکچور برای تقسیم نیروی برق از جمله خط‌های برق، ترانسفورماتورها، حسابکنک‌های برقی و غیره را در بر می‌گیرد. اینچنین در دایره لایحه رسانیدن دستگیری تکنیکی به شرکت پامیر انرژی در ساختمان نیروگاه برق آبی سبزار به نقشه گرفته شده است. لایحه مذکور باید در طول سالهای 2020-2025 عملی کرده شود. عضو کمیته پارلمان اوید به اقتصاد و مالیه عزیز گیاهزاده
ғиёсзода қайд карда аст ки ба шарофати татбиқи ин лоиҳа беш аз 31000 сокини вилояти хатлон ва дар вилояти мухтори кӯҳистони Бадахшон беш аз 1166000 нафар ба нерӯи барқ дастрасӣ пайдо мекунанд. масъулон таъкид доштанд ки ин ҳам боиси кам шудани истифодаи сӯзишвории дизелӣ, ангишт, тезум ва дигар намудҳои сӯзишвории анъанавӣ мегардад ки ба беҳтар шудани муҳити зист мусоидат мекунад. қаблан хабар дода шуда буд ки тақрибан 12% аҳолии Тоҷикистон ба шабакаҳои барқӣ пайваст нестанд. тибқи маълумоти вазорати энергетика ва захираҳои обии кишвар, шумораи умумии сокинони ҷумҳурӣ ки ҳанӯз ҳам ба қувваи барқ дастрасӣ надоранд 200 000 нафар гуфта мешавад. таъкид мегардад ки бебарқ он нуқтаҳое ҳастанд ки асосан бо назардошти афзоиши босуръати аҳолӣ маҳолаҳои нав бунёд гардида истоданд ки дар доираи лоиҳаи рушди деҳот низ ба онҳо хати барқ кашида хоҳад шуд. аз Тоҷикистон ба Русия назар мекунем. додситонии минтақаи ХАБАРݫОИ Русия алайҳи як шаҳрванди Тоҷикистон ки дар куштори ду духтар айбдор мешавад, парвандаи ҷиноӣ боз кардааст. гумонбаршавандаро то 20 соли зиндон таҳдид мекунад. муовини прокурори минтақаи ХАБАРЖОИ Русия гуноҳи айбдоршавиро нисбати шаҳрванди ҷумҳурии Тоҷикистон барои содир кардани ҷинояти махсусан вазнин тибқи бандҳои А ва Б қисми 2 моддаи 105 кодекси ҷиноятии Федератсияи Русия тасдиқ кардааст, гуфта шудааст дар иттилоияи прокуратураи минтақаи ХАБАРЖОИ Русия. طبق خلاصه تفتیشات айбдоршаванда дар моҳи апрели соли 2019 ҳангоми муноқиша бо ду дӯст духтари шиносаш яке аз онҳоро бо зарби зиёди корт дар ҷои ҳодиса ба ҳалокат расонидааст. духтари дуюм мебошад хостааст ки монеаи кори айбдоршаванда гардад, аммо он низ қурбони ин моҷаро гардидааст. طبق иттилои тафтишот айбдоршаванда бо гуноҳи худ иқрор мебошад. ҳоло бошад тафтиши парвандаи ҷиноятӣ бо тасдиқи хулосаи айбдоркунӣ аз ҷониби прокурор ба суди минтақаи ХАБАРЖОИ ирсол гардидааст. шумо хабарҳои рӯзро мустақиман шунида истодаед. پلیس مسکو حق جریمه برای ویران کنندگان حالت کرانتینی یا خودنگهداری در خانه را دریافت کرد. با وجود جدیت چراهای کرانتینی که در روسیه تا 30 اپریل تطبیق کرده می شود، شهروندان کوشش می کنند که سبب‌های بیرون شدن را بدون ویران کردن نظام کرانتینی پیدا کنند. نظام خودنگهداری در خانه برای پیشگیری پنه‌شوی منبع سرایت کرونا ویروس ضرور است. با ساکنان شهر مسکو و ولایت مسکو اجازه ترک کردن خانه‌هایشان منع است. با استثنای رفتن به کار اگر اجازه‌نامه مخصوص داشته باشد شهروند، رفتن به مغازه خوراکواری نزدیکترین به منزل زیست یا داروخانه. اینچنین استثنا می شود گشت و گذار با حیوانات خانگی در مسافه نزدیک از 100 متر در نزد بینای استقامتی و پرتافتن پرتو. روز چهارشنبه 8 اپریل رئیس حکومت فدراسیای روسیه میخائیل میشوستین توقفنامه میان وزارت کارهای داخلی روسیه و حکومت مسکو را به امضا رساند که طبق آن پلیس مسکو حقوق جریمه برای ویران کردن حالت کرانتینی یا خودنگهداری در خانه را پیدا کرد. حالا طبق تغییرات و کدکس حقوق ویرانکنی مأموری در مسکو شهروندان برای ویران کردن اولین حالت خودنگهداری در خانه 4000 روبل و برای قانون شکنی دوم 5000 روبل جریمه می شوند. ضرر عمومی به اقتصاد جهانی از حساب پنه‌شوی سرایت کرونا ویروس در 2 سال بیش از 5 تریلیون دلار را تشکیل می‌دهد. خبر می‌دهد تاس با استناد به بلومبرگ. نشر اندیشه سرمحاسب شرکت بانکی سیتی گروپ کترین من را پیشنهاد می‌کند و باور دارد که ضرر اقتصاد جهانی از 5 تریلیون دلار خواهد گذشت. متخصصان بانک جی پی مورگان هاوس این نشانداد را 5.5 تریلیون دلار ارزیابی می‌کنند. آنها قید کردند که تنزل اقتصادی در سالهای 2008 2009 1974 1975 رخ داده را با سال 2019 2020 مقایسه می‌کنند که طبق خلاصه‌های پیشکی اقتصاددانها ضرر مالیوی جامعه جهانی از ویروس کرونا 5.5 تریلیون دلار ایالات متحده آمریکا را
در بر میگیرد. متخصصان بانک آمریکایی مورگان استنس باور دارند که در کشورهای مترقی نشان دهنده های مجموع محصولات داخلی تنها در 3 ماهه سوم سال 2021 به سطح پیش از بحران برمیگردد. اوج بیماری کرونا ویروس در آخر سال 2019 در شهر ووهان چین به قید گرفته شده، آن به اکثر کشورهای دنیا پنهان گردید که از جانب سازمان عمومی جهانی تندرستی 11 مارس سال روان همچون پاندمی اعتراف کرده شد. وزارت روابط خارجه ازبکستان با ارسال نامه به حکومت روسیه خواهان تأخیر در پرداخت ماهانه پاتنت مهاجران مهنتی شده است. در این باره رادیو آزادی از قول اوازبک حاجیماتوف نماینده وزارت امور خارجه ازبکستان خبر می‌دهد. گفته می شود که حال نامه جانبی ازبکستان در حکومت روسیه در حال بررسی قرار دارد. خاطر رسان می‌کنیم که ولادیمیر پوتین پرزیدنت روسیه بار اول از 28 مارس تا 5 اپریل و بار دوم در مراجعت نامه تلویزیونی خویش به مردم کشورش روزهای استراحتی را در روسیه تا 30 اپریل تمدید کرد که این به بیکاری مهاجران مهنتی در سرتاسر روسیه سبب گردید. پرزیدنت روسیه در مراجعت تلویزیونی خویش تاکید داشته بود که موضوع مهنت شهروندان در دوره استراحتی حفظ کرده می شود، اما در رابطه با معاش و یا پرداخت شدن یا نشدن ماهانه پولی پاتنت مهاجران مهنتی چیزی نگفت. هفته قبل نیز سفیر فوق‌العاده و مختار جمهوری تاجیکستان در فدراسیون روسیه امام‌الدین ستاروف در یک زنگ تلفنی با بخش خبری رادیو ماجر تایید کرده بود که آنها نیز طرح را برای پیشنهاد به حکومت روسیه آماده دارند که در دوره کرانتینی و یا روزهای استراحتی در روسیه مهاجران را از حق پرداخت پول پاتنت آزاد می‌کند. حالا باشد در خصوص پرداخت حق ماهانه پاتنت پولی مهاجران مهنتی تصمیم حکومت روسیه روشن نیست که در این دوره بیکاری مهاجران را از پرداخت پاتنت آزاد می‌کنند یا نه. درباره رسیدن اطلاعی در این خصوص حتما موضوع را پیگیری خواهیم کرد. شما خبرهای روز را مستقیما از استودیو مرکزی رادیو ماجر شنیدید. برنامه‌های دیگری با ادامه دارند. سلامت باشید.